سردار جی کی لب رہے ہو خاص اسی بابا جی بیج لب رہے پے ہاں سانو تھوڑا بیج فوڈ نہیں تے سکا میں دا پیا لبیا کہ نہیں ہن نہیں اسی لب دے کڑائی پنیر ہن کی کہندے شاہی پنیر ہے ہن اے کہندے اسی کوئی کردے ہیں ارینجمنٹ کوئی لب دے کوئی مطلب لگے کوئی اپنا شیف چلو پاکستان آیا ککڑ ککڑ کھا لو او جی کھاندے نہیں ہے جی اسی جی دیکھا ہی امرے چکے ہوئے ہیں تے اپا نان ویج نہیں کھاندے ساڈا اے ہے جی روٹی نہیں چلتی چلو کوئی نہیں چنڈیگڑھ لائیو میوزک چل رہا لائیو میوزک ہلکا ہلکا ودیا لائٹنگ لوٹنگ ساری کلک ہو رہی گلاب والی فیلنگ آتی ہے ایسا لگ رہا سی اوپر کلب فیلنگ موسم اسمائل بھی موسم کھاؤں کھا لیں گے کوئی کمپرومائز نہیں ویسا کھانے پاپی ویج ہی کھاؤں گے ارے پکے سر جنگ گردوارا سامنے نان ویج کھا کے لوٹ جاؤں گی مریادہ پہلا ہے ہم ستائے ہوئے ہیں سب سینے دکھائے ہوئے ہیں